لحقوني واحد لي كومونتير مي سمحوا لي، كاين ناس وزاد انكرويابل. سمح لي كاين زوج عفايس دو تروك ما تمناهم لاش، هاد زوج عفايس هادوك هادوك ما تمناهم لاش. خو Je voulais parler de la dernière story que j'ai postée. Lâchez-moi les commentaires, mais s'il vous plaît, qu'un incroyable. Combien de l'hab de l'karahia à un point inimaginable. S'il vous plaît, deux trucs. L'hab et le mort. زوج عفايس هادوك هادوك ما تمناهم شغل. باغ كونتر خاني نشوف ناس هاي فرحانه بهموم ناس واحد اخرين، فهميني كاين ناس هاي فرحانه بهموم تاع ناس واحد اخرين. سي كوا لانتيغي، سي كوا لو بوت، سي كوا الفايده تاعهم، والله ما فهمت.